ہاں لالا، کیوں پریشان ودیں؟ کیڑھی ٹینشن ہے؟ یار، میں پریشان اس ڳالھ توں وداں کہ میݙے گھر دے وچ نا سارا ٻالݨ ختم ہو ڳیا۔ ہݨ میݙے کول پیسے۔ اچھا، توں اس ڳالھ پچھے پریشان ودیں؟ اوئے میݙے ہوندیاں، ہے جے میں چٹکی دے وچ ہے جے کم کر چھوڑے نا، اللہ دا بندہ، توں پریشان کیوں ودیں؟ میݙے ہوندیاں توں پریشان تھی نہ کر، ٹینشن ہی نہ کیتی کر۔ میں تیں ݙساں ہک جاہ تے ٻالݨ پیا، میں وی اتھاؤں ٻالݨ چا، توں فری اچ ٻالݨ چا یار، فری اچ، تیرے کوئی پیسے کون لڳ۔ ساݙا جیڑھا پراݨا کھوہ نہ آیو نا کھوہ، اوندے نال ٻالݨ پئے، چنڳا سکا ٻالݨ ہے۔ میں وی اتھاؤں ونڄ ہر روز چیناں، جݙاں ضرورت ہووے۔ خدا دی قسم، تاں تاں میݙی ٹینشن ہی دور کر چھوڑی۔ بے شک نت ݙیہاڑی چا کے گھن ڳیا کر۔ مالک ہونا کوئی نہیں آیا، ݙوپہرے کر، ٹھیک ہے، ݙوپہرے مالک ستا۔ ہر روز چا کھڑا کر، میں وی ہر روز چا کھڑا، میں اڄ ہی پنڈ ٻنھ کھڑی پوری۔ توں چا کھڑ اپݨا۔ یار خدا دی قسم، میں تاں سوچ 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 کے اتنا خوش تھیا کھڑاں، میݙا پگھر ہی نکھتا کھڑا لتاں چوں کہ تیں میݙی زندگی بدل ݙتی، زندگی۔ یار تیرا ٻہوں شکریہ یار قیصر، توں بڑا اچھا بندہ یار۔ یار توں میݙے ہوندے ٹینشن کیوں گھدا؟ میں تیرے بھلے کاݨ کرݨا پیا، میں آہداں کسے غریب دا فائدہ ہووے۔ یار میں غریباں دی مدد کرݨ آلا، توں ٹینشن نہ گھدی کر، میں ایہے جے غریباں دی مدد کریناں، میں بڑا اچھا بندہ ہاں۔ میݙے ݙسݨ نال تیرا فائدہ وی ہوسی، نالے مینوں ثواب وی مل ویسی، تیݙے بھلو تھی، تیرا چولہا ڄل۔ الحمدللہ میں او بندہ پہلے غریباں کھوینا، بعد وچ آپ کھانا۔ پہلے تساں جے غریباں دی مدد کرنا، بعد وچ میں آپ کھانا۔ میں غریباں دی مدد کرݨ آلا، توں ٹینشن ہی نہ گھن، توں ونڄ کے بے شک جتنا موبائل۔ ونڄ ونڄ، تیرا میں بندوبست کریناں۔ اے ویندا پیا بندہ۔ ایہا بندہ جیڑھا نت ݙیہاڑی تیݙا ٻالݨ دھروک کے کھڑے نا، تے توں میݙے اتے الزام لینا ہے، توں دھروک کھڑے نا۔ اڄ ویکھ گھن اپݨی اکھیں نال۔ ہاں شنا، توں ونڄ، میں ایندا بندوبست کریناں۔ میں اینوں ایاں سنڈا کراں جو ودا یاد رکھیسی، بے غیرت دلہ ڄمے۔ قسمت دا۔